کھڑے، اے 4 انچ والا سیمپل ہے، اے 3 والا ہے، اے 1.5 انچ والا ہے، اے 2 انچ والا لڳا کھڑے اوپر۔ تے ہݨ ساݙا ڈیسائیڈ تھئے 2 انچ والا سیمپل۔ پکوڑے، سموسے تے چاول تے پاݨی مٹھا۔ تے اے استاد وی رکھدے پئے۔ روزہ ہے یا ہی پیڑی پئے۔ روزہ ہے۔ القرآن، خلق الإنسان، علمه البيان، الشمس والقمر بحسبان، والنجم والشجر يسجدان، والسماء رفعها ووضع الميزان، ألا تطغوا في الميزان. بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم سنگت، جیویں تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میݙا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا ولاگ کرݨے آپاں نواں نواں سٹارٹ، سویر سویر دی، صبح صبح the time ہے۔ ݙینہہ ݙیکھو سامݨے نکلدا پئے تے میں آکھیندا تساں کݙے بھڄا ویندے سویر سویر نال، پر سویر سویر نال نا کم تے بھڄا ویندا، لیکن ساݙے کول دکاناں شکاناں حالی بند ہن تے کیونکہ سارے روزہ رکھے نے تے نا لیٹ اٹھدن تے دکاناں وی لیٹ کھلدن۔ اڳے تاں سویرے سویرے ہر کوئی ناشتہ وغیرہ کریندا ہئی، کوئی انڈے، کوئی ڈبل روٹیاں، کوئی بریڈ، ہر شے گھدی ویندا ہوندا ہئی۔ لیکن ہݨ تاں ول سحری دے ٹائم دکاناں کھلدن، ول بند تھی ویندن۔ نماز شماز پڑھدے تے تقریباً 8 وڄے دے نزدیک نزدیک دکاناں کھلدن ول۔ تے میں نا یار ہنگل بھڄا وینا کہ اڄ نا او یار میݙا جیڑھا میݙے رلے ہوندے ور او آیا کھڑے تے میں لیٹ تھیا وداں۔ ایں ڳالھ میں وختی وختی بھڄا وینا ور۔ ساہ ہی چڑھا کھڑے میرے کوں۔ باقی یار ݙیکھو میں ہیں ٹائم موجود ہاں قبرستان دے کول۔ ہک ݙینہہ آپ وی ٹر جاݨا ہے۔ ہیں مٹی دی ڈھیری دے تلے آ ونڄݨے ہک ݙینہہ۔ اے وار تے بندے کوں اپݨی اوقات نہ بھلݨی چاہیدی ہے۔ بس یاد ایہو رکھے کہ اساں وی مٹی دے وچ دفن تھیوݨے۔ تے چلو ویور، او آندا پیا سی، جلدی جلدی سفر نبڑینے پیدل۔ والا، سوہݨا لڳدے علی والا، سوہݨا لڳدے علی والا، سوہݨا لڳدے علی والا۔ نہیں او بھڄدے علی والا، نہیں او بھڄدے علی والا۔ سامݨے سامݨے آ ڳئے، میں وی پیدل سفر کریندا ودا وی، جوان آ ڳئے سامݨے سامݨے۔ ہاں نکیا، کیا حال ہے میرا؟ ٹھیک ہے، مزے ہن؟ چلو آ ڄلو ٹائم نال۔ سݨا، اڄ ول وقتی اکھ کھل ڳئی ہے۔ ہیں؟ یار میں نا قرآن دی تلاوت کرݨ پئے ڳیا، لیٹ۔ ناشتہ کر۔ روزہ رکھی ڳئے نا؟ روزہ رکھے، روزہ رکھے۔ روزہ جمعے دے۔ پر او آہدن نا، اللہ کرے نشہ کہیں کوں کسی چیز دا نہ ہووے، لیکن نشہ کوئی کم نہیں کرݨ ݙیندا۔ تے نشہ اور کوئی کم نہیں کرݨ ݙیندا۔ ایکوں ہے نشہ۔ کت دا، کت دا۔ ہاں بھائی، سدھی سدھی ڳالھ کرنی ہے، نشہ کیا ہے؟ اول تے اعتبار دا نشہ ہے نا، کوئی نہ کوئی شے دا ہے نا۔ پر اے آہدے پئے بھکھ برداشت کیتی۔ لیکن پہلے ہوندا 17 گھنٹے دا روزہ، لیکن ہݨ بچے 13 گھنٹے دا روزہ۔ 13 گھنٹے دا روزہ کجھ وی کائنی۔ تے ادوں موسم بڑا دلچسپ ہوندا، ٹھنڈا ٹھنڈا موسم ہوندا، سویرے اٹھی نے تمدے ودے ہوندے۔ تے تھوڑی دیر بعد 10، 11 وڄے ول گرمی پئے ویندی ہے، ول شام کوں ول موسم ٹھنڈا تھی ویندا ہے تے چس بڑھ ویندی ہے۔ باقی تے تاں کر تے اے ول وی روزہ نہیں رکھیندا، کیونکہ حالات چیک کر۔ میں اس بار بار آہدا میں کہ روزہ رکھا تاں کوئی مسئلہ نہیں۔ پر سویرے سویرے ویندے ہاں تاں 6:30 وڄے تے 3 وڄے گھر واپسی والا کوئی ٹائم کیا نہیں۔ کم کرے نا سکون نال، سکون نال، ہک نال کجھ وی نہیں آندا۔ ماہ رمضان ہے، انہوں پتہ ہے سکون نال کم کریندے رہے، کوئی مسئلہ ہی کیا نہیں۔ تے باقی بس ٹھیک ہے، بس کم توں، کم تے پلازے تے پہنچے نا، بعد ملدے ہیں۔ تساں میݙے نال رہو۔ تساں چاہنے لوگ پورا ݙیکھو۔ پہنچ آئے ہݨ پلازے دے سامݨے۔ رسی پہلی اساں کھلیندے پئے اور اساں سارے کنے پہلے آندے پئے اڄ۔ گارڈ آوے تے آپ کوں کٹی کھڑا ہووے، آکھے کائیں کھولی ہے رسی۔ ویور، میں رسی کھول گھناں۔ چل بھائی، چل، چل، چل۔ ویور، سامݨے بیسمنٹ دے وچ موٹر سائیکل کھڑا ݙیندے۔ اے سامݨے بیسمنٹ دے وچ اتھاں موٹر سائیکل کھڑ ڳیا تے اساں ایویں چڑھدے ویسوں ہݨ اتے، اتے ڄلدے۔ اوزار تلے چا آیا سے بھائی، اوزار تلے گارڈ کول، میں اودے کول وینا۔ اتے چڑھدے نا۔ سامݨے، سامݨے، اتے، اتے، اتے۔ او آ ڳئے چاچا گارڈ والا۔ رات تاں ٻیا ہوسی میکوں لڳدے۔ السلام علیکم۔ کیا حال ہے چاچا جی؟ ٹھیک ہے؟ طبیعت ہے ٹھیک ہے؟ مزے؟ اڄ او چاچا ٻیا کتھاں ہے گارڈ؟ ڈیوٹی چینج کائنی تھئی؟ اڄ ساݙے اوزار ہوسن لکڑ والے دے۔ ہاں؟ لکڑ والے دے اوزار۔ اوکے۔ او سامݨے بینک پئے کم کریندے لکڑ دا۔ اساں وقتی وینے آں، وقتی، اساں وقتی وینے آں، وقتی لکڑ والے۔ تساں آکھیا شکیل کارپینٹر دے اوزار۔ ساݙے ناں لکھے پئے ہوسن، اے پئن اوزار۔ اوزار چا کے میں تہاکوں پلازے دے ٻاہروں the view ݙکھینا، سامݨے ٻاہروں the view ݙکھینا تہاکوں یار۔ اے ویور کمیٹی والے آئن، سارا پٹ ڳئن، اتھ تک ودھا پیا ہے، ساریاں دے گھر ڈھا ڳئن ویور۔ جتنے کھلا میدان تھیا پئے، سارا دے سارا کھلا۔ اے ہے ویور ٻاہروں دا نقشہ پلازے دا۔ سامݨے، سامݨے اے لکھا کھڑے الرحمان پلازہ۔ تے ویور چلدے ہیں اتے، جلدے کم سٹارٹ کریں۔ بسم اللہ پڑھ دے۔ توں اڳوں اڳوں تے میں تیݙے پچھوں پچھوں۔ توں اڳوں اڳوں تے میں تیݙے پچھوں پچھوں۔ چل، ݙیکھو یار، پلازہ بالکل خالی ہے۔ تے سارے کنوں پہلے اڄ آپاں موجود ہیں۔ ٹھیک ہے؟ اے ٹھیکیدار پچھی سہی تاں اساں کہسوں اے ٹائم ݙیکھ ڳئن۔ اساں ٹھیک 7 وڄے پلازے تے آسے، ٹاپا کر ݙتے سے۔ ہاں، اساں وقتی آئے ہیں تے وقتی ویسوں۔ مالک کوئی آکھے جو کہ ہاں تے آکھے، ہے نا؟ کل مالک آہدا ہئی، وقتی تساں ویندے پئے، خیر ہے۔ چلو، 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 چلو۔ سٹول اے والا؟ نہ، نہ، والا تے چا وینے۔ اے وݙا ہے۔ اے والا چا ویسوں، اے والا سامݨے والا۔ اے ہے ویور ساݙا کٹر مشین۔ مال سارا کٹا پئے سامݨے، سامݨے۔ اے ݙیکھو یار، اے مال کٹا پئے۔ ایہو لاوݨے اتے ڄلدے۔ جگہ ہی تہاکوں ݙکھیندے۔ سیمپل چیک کرو، کتنی سیمپل لڳے ہوئے ساݙے۔ اور ہک 4 انچ دا لڳا کھڑے، ہک 3 انچ دا لڳا کھڑے، ہک 1.5 انچ دا لڳا کھڑے، ہک 2 انچ دا لڳا کھڑے۔ تہاکوں ݙکھیندے ڄلدے۔ حاضری، حاضری میں نہیں لیندا۔ اے جیڑھے آفس والے نے، اوہے حاضری لیسن۔ اے ویور انگوٹھا لاؤ تے حاضری لڳ ڳئی۔ تلے نہ رکھیا۔ تلے۔ اے ویور لڳا کھڑے، اے 4 انچ والا سیمپل ہے، اے 3 والا ہے، اے 1.5 انچ والا ہے، اے 2 انچ والا لڳا کھڑے ویور۔ تے ہݨ ساݙا ڈیسائیڈ تھئے 2 انچ والا سیمپل، مطلب 2 انچ والا کنفرم تھی ڳیا، اوہو لاوݨے۔ تے اڄ والے اوہو لینے سارا ہی دیوار تے پورا پورا، ایں تے وی تے ایں دیوار تے وی سارا۔ ایکوں مکمل کر ݙینا، ول تہاکوں ݙکھیندے ویڈیو۔ تساں میݙے نال راہوݨے، ولاگ پورا ݙیکھݨے۔ چل بھائی، بسم اللہ کر تے شروع تھی ونڄ۔ A few moments later. Finally ویور اساں 11 وڄے تئیں اساں کم کیتے تے ہݨ 11 وڄے کنے بعد اے استاد رہے اتھاں کم کریسن۔ اے ݙو استاد ویور، اے کم تھیا کھڑے سامݨے والا۔ اے والا۔ اوویں تصویر ہے کائنی جیویں میں ویڈیو دے وچ لائی ہے، اوویں تصویر ہے بالکل۔ ݙیکھو ویور، سامݨے استاد نہ بݨیندے کھڑے۔ تے باقی ویور اساں ویندے پئے ہاں ݙوجھی جگہ تے، ہاشمی گارڈن۔ پچھلے ولاگ وچ تساں ݙٹھا ہوسی، اُݙے اساں کم کرݨا ہے۔ تے اساں ویندے پئے ہاں۔ A few minutes later. Finally ویور ادھ دا روزہ اساں کھولے مالکاں دے گھر، جتھاں کم کریندے پئے سی ویور۔ اے ݙیکھو سامݨے کم تھیا پئے ساݙا۔ فائنل تے کائنی تھئے، تھوڑا بہت راہندے، او کل فائنل تھیسی۔ باقی ایندی تصویر میں تلوں لا ݙیساں۔ تے اڄ دا روزہ اساں کھولے سی ویور، سامݨے پکوڑے، سموسے تے چاول تے پاݨی مٹھا۔ تے اے استاد وی نہاتے پئے۔ روزہ ہے یا ایویں پیڑی پئے؟ روزہ ہے، روزہ ہے۔ سویرے سݨاوے نا، روزہ ہے کو، باقی ول تہاݙے کمال محبتاں، باقی ول روزہ کھول گھنے، ول ملدے ہیں۔ لیکن کھاندے تاں ہس، لیکن میں کلے کلے کھاندا پیاں۔ فائنلی روزہ وغیرہ کھول کے چھٹی کر کے گھر ویندے پئے۔ لیکن اے ہے کہ آج سڑے ویلے، کیونکہ ہݨ سویرے 6 بجے تے آئے ہیں تے شام کوں 7 بجے چھٹی کر کے ویندے پئے۔ لیکن ساݙے کیتے کیا ݙساں کوئی، اور باقی ساݙے کول الفاظ کائنی۔ باقی تساں ٻیا چھوڑو، بہاولپور فل خوبصورتی چاہیے۔ میرا استاد، چیک کرو یار، خوبصورتی چیک کرو پل دی، پچھلا نظارہ چیک کرو۔ باقی ورا استاد، یار دوست ویندے پئے گھر، تے گھر ویندے نا، کئی ویندے۔